دی دھرتی ماں کو اون دے بوچھن اوچھن کو بے اونجا کرے نا پیا تا اقبال سوگڑی تا آدھا کھڑا کے سانجھی سرت سبا سانجھی سرت سبا تخت لاہور دے رچ اکیرے روہی نچدن کال سانجھی سرت سبا سو اے او سنیہا جڑا این وستوں دا ایک سجاک مانو سوگڑی صاحب دا ایک معروف شعر ہے ملنگی نے اوکو گایا ہا منصور نے میں کنوں اج تھی میری صورت کنوں بیزار تھی میں کدا آکھے جو میرے غم دا حصے دار تھی اے چھڑی کوئی وصال دی ہجر دی گال نہیں یا محبوب نال چھڑی شکوے دی گال نہیں اے اجوکی وستوں دی جڑی عالمی کساد بازاری ہے جڑی سرمایہ داری ہے اون دے پچھوں مقامی بندے دی جڑی بے اختیاری ہے اور اون بے اختیاری وچ جیون دے باوجود جڑی خودی اور خودداری ہے اوندا سریا ہے میں کنوں اج تھی میری صورت کنوں بیزار تھی بھی میں نہیں آدھا تو آپ میرے بھوک بڑا میرے دکھ بڑا میں این بھوک دکھ ہے جی میں این دمان دی کرے وچ بھی این قابل ہاں کہ تس ہنڈے سا وچے سانا اپنا آپ بھی اپنا ضمیر بھی وہ سوکڑی دی تمام شاعری وچ تو نظر آسی زبردست ایک کالے روز چٹی برف چھڑا علامتی جملہ نہیں مصرا نہیں وہ سوکڑی دی شاعری اور زندگی دا عملی اظہار ہے کہ ایک جیوی ٹیچر تونسے دی سبزی منڈی وچ سبزی وچ رہا ہے ایک بندہ فوٹو سٹیٹ تے آہڑ مہینے دی گرمی وچ بغیر بنائن دے ایک پتلا چولا پاتی ہوئے بندہ ایک نحیف جسے والا بندہ تخت لاہور کو دسے نہ کرے باقی تا بے غیرت سیاست دان ہی تھوڑا اوندا دلال بنیا کرے بغیر کہیں تکلف دے بغیر کہیں در بھاؤ دے بغیر کہیں معذرت خانہ رویے دے اجو کے سی ایم کو گھن کے تے تمام لگاریں مزاریں تمام بغیر تے تک کہیں بھی وستو دی گال نہیں کیتی میرے سامنے لگا کھڑے جنوبی پنجاب وٹ از جنوبی پنجاب جڑا بندہ میرے لنیو بیٹھے ہو لما محبوب تا بیٹھے ہو جنوبی محبوب تا بیٹھے ہو اون دی اپنی ایک ایڈنٹیٹی ہے اون دی اپنی ایک سنیان ہے اور اون دا اظہار ایشو کو جے کہ میں کنوں اج تھی میری صورت کنوں بے زار زبردست زبردست جے تھی تسا جتنی معذرت خانہ رویے نال الویسو گال کرے سو تہاڈی ایڈنٹیٹی کہہ نہ ہو سی تسا کہہ نہ ہو سو تہاکو پورے اعتبار نال تہاکو پورے اعتماد نال علامنا ہو سی اگر تسا ماں دھرتی دے پوتری ویتا دھرتی ماں جا دھارا ایویں نہیں لائیں جا صاف دیر ہوں دی خاطر تہاکو وڈے رسے میں سانے پوسے تہاکو کلا تھی بھئی نیلسن منڈیلے کو لو گھن کے سکرات تک سکرات کو لو گھن کے حسین ابن علی تک حسین ابن علی کو لو گھن کے بی بی بینظیر اور ذوالفقار علی بھٹو تک کہیں دے نال انصاف ہے کون این اپنی صلیب اور سولی کو اپنے موڑھے دے چاہ کے نہیں آیا اگر آج تمہارے وچ اے جرت اے ہمت ہے اپنی صلیب آپ موڑھے دے چاہ سکتے ہو جلے ایک بات سوکڑی یادہ پیانا دے جی میں شاہ رہی تھام دیہاتن کوئی چپ چاپ دکان تو لہ پئی ہے جوے ویچ بیٹھے ہیں کئی بندے کو کئی پوچھو جلو ہجا بیٹھے ہیں ادا پھانگ تھے بیٹھے ہیں این دھرتی کو اتھو دے مخدوم ودیرے صاحب زاجیں حرام زاجیں پھانگ کر دیتے پھانگ اور چپاک کر دیتے کہ جس میں نماز چپاکے وانگو نہ جس میں کوئی رس سے کوئی رس نہیں چھٹی کوئی گال نہیں چھٹی دوسرا آخر این وستو کو کت گھن کے بجانا چاہتے ہو کہ کیا دکھاونا چاہتے ہو کیا آخر چاہتے ہو جلے سوکڑی صاحب دے ڈوڑے دے مصرے وچ لے نہ دیے اقبال بیا کوئی جگ دے وچ تے کو دیکھ کے جیندے میں مردا سو اے سندھ وادی دی تاریخ دی اون پورے سنگھار دی گال ہے جدا بڑا ہک بڑا مہاپور شیو جی مہاراج کہ میری وستو دا سنگھار اگر غیر ہاپ تھی دے رقیب ہاپ تھی دے تخت لاہور ہاپ تھی دے تو ول میں مردا میرا ضمیر میں کوئی جیون کی اجازت نہیں رہتا غیرت والا مر پوندے بے غیرت جیندا رہے ویندے صاحب ضمیر مر پوندے اور بے ضمیر جیندا رہے ویندے مطلب ہے تسا صاف ظاہر ہے رد تشکیل بھی تکشے ہے نا ڈی کنسٹرکشن بھی تکشے ہے اجو کے تھیوری دے نال اگر استاد صاحب دے شعر کو دیکھ سو ایتھو دے ایک دفعہ ایک پڑھے لکھے بندے نے آکھیا آیا ہا عیادت کو شفا نال گھدی گئے او میز تے لاتے ہوئے دوا نال گھدی گئے بھئی شاعر دا محبوب اللہ تعالی میں میر تلاش ہوئے دوا چاہتی گئے یار شعر دے وچ ورتی جان دا لفظ اتنا سادہ اتنا سیدھا اور اتنا آمیانہ نہیں ہوندا اے تا تھارے چیتے دا رولا اور فتور ہے اگر تسا کو سمجھا نہیں یا علمی بدیانتی دا ثبوت دیتے ہوئے ان دی کوئی ڈی کنسٹرکشن بھی دہائی ان دا کوئی اجوکا معروض بھی دہا ان دے مانی ہوں معروض بھی جو تھی سکتے ہیں رولا بار کی بیٹ اپ آتھر بھی جو تھی سکتے ہیں کیا تسا ہونے ہی دیکھن کی کوشش کی تھی تسا حالی فکری طور تے اتنے بونے ہوئے تسا استاد صاحب دے مصرے دی قد تے بھی نہیں اپڑ سکتے اور اعتراض کرے رہو اپنی کوتا علمی کو اپنی کوتا فکری کو استاد دے شیر دی خرابی دا نہ لے دے ہو افسوس دی گال ہے
ਮਤਲਬ ਸਾਡੇ ਕਿਤੇ ਮਾਣ ਦੀ ਗੱਲ ਹੈ ਕਿ ਖਿੱਤੇ ਦੇ ਵਿੱਚ ਲਿਵਿੰਗ ਲੈਜੈਂਡ ਪੈਦਾ ਥਾ। ਜੈ ਇਹ ਦੱਸੇ ਕਿ ਕੋਈ ਵਸੂ ਅਲਵੇਂਦੀ ਕਿਵੇਂ ਹੈ, ਕਈ ਵਸੂ ਦਾ ਜ਼ਮੀਰ ਗਾਲ ਕਿਵੇਂ ਕਰੇ ਦੇ, ਕਈ ਵਸੂ ਦੇ ਇਜਤਮਾਈ ਲਾ ਸ਼ਊਰ ਦੇ ਵਿੱਚੋਂ ਆਪਣੀ ਵਸੂ ਦਾ ਮਜ਼ਾਮਤ ਦਾ ਲਹਿਜਾ ਕਿਆ ਹੁੰਦੇ ਕਿ ਵਤ ਵੀ ਮੁਨਕਰ ਹੈ ਰੱਬ ਦੀ ਜ਼ਾਤ ਦਾ, ਵਤ ਗਜ਼ਲ ਕਾਬੇ ਤੇ ਟੰਗੜੀ ਪੈ ਗਈ, ਇਹ ਕੋਈ ਛੜਾ ਅਸਾਤੀਰੀ ਹਵਾਲਾ ਹੈ। ਹਰਗਿਜ਼ ਨਹੀਂ, ਬਲਕਿ ਹਰ ਅਹਿਦ ਦੇ ਉਹਨੇ ਖੁਦਾਵੇਂ ਦੇ ਵਾਸਤੇ ਇਹ ਚਿਤਾਵਣੀ ਹੈ ਕਿ ਤੁਸੀਂ ਜਦਾ ਜਦਾ ਵੀ ਉਸਤਾਦਗਾਹ ਨੇ ਖਾਕ ਦਾ ਇਨਕਾਰ ਕਰੇ ਸੋ, ਮਕਹੂਰੇ ਦਾ, ਮਜ਼ਲੂਮੇ ਦਾ, ਹੀਣੇ ਦਾ ਇਨਕਾਰ ਕਰੇ ਸੋ, ਹੀਣੇ ਦਾ ਆਪਣਾ ਕਾਬਾ ਹੈ ਉੱਥੇ, ਉਹਨਾਂ ਦੇ ਨਾਵੇਂ ਦੀ ਤਖਤੀ ਲੱਗੀ ਖੜੀ ਹੋ ਸੀ। ਵਾਹ ਜ਼ਬਰਦਸਤ, ਤੁਸੀਂ ਹੀਣੇ ਦੇ ਕਾਬੇ ਕੋ ਨਹੀਂ ਸੱਟ ਸਕਦੇ। ਸੋ ਅਫਰੀਕਾ ਦਾ ਥੀਏਟਰ ਹੋਵੇ, ਲਾਤੀਨੀ ਅਮਰੀਕਾ ਦੀ ਮਜ਼ਾਮਤ ਹੋਵੇ, ਜਾਂ ਸਰੈਕੀ ਵਸੂ ਦੀ ਗੁਲਾਮੀ ਦਾ ਕਿੱਸਾ ਹੋਵੇ, ਇਹਨਾਂ ਦੇ ਵਿੱਚ ਇੱਕ ਕਦਰ ਬੜੀ ਮੁਸ਼ਤਰਕ ਹੈ, ਔਰ ਉਹ ਕਦਰ ਹੈ ਕਿ ਇਹ ਵਸੂ ਨੇ ਹਮੇਸ਼ਾ ਆਪਣੀ ਤਹਿਜ਼ੀਬ ਵਿੱਚੋਂ ਮਜ਼ਾਮਤ ਕੀਤੀ ਹੈ, ਆਪਣੇ ਕਲਚਰ ਵਿੱਚੋਂ ਮਜ਼ਾਮਤ ਕੀਤੀ ਹੈ। ਤੁਸੀਂ ਦੇਖੋ ਕਿ ਸਿੰਧ ਵਾਦੀ ਦੇ ਵਿੱਚ ਮੁਸਲਸਲ ਹਮਲਾਵਰ ਆਉਂਦੇ ਰਹਿ ਗਏ, ਸਾਦਰੇ ਹਮਲਾਵਰੀ ਦੇ ਨਤੀਜੇ ਬੰਦੇ ਕੁਸ ਵੇਨ, ਬੰਦੇ ਤੋਂ ਮੇਰੀ ਮੁਰਾਦ ਹੈ ਮਰਦ ਕੁਸ ਵੇਨ, ਤ੍ਰਿਮਤੀ ਬਚ ਜਾਣ। ਇੱਥੋਂ ਮਰਸੀਏ ਦੀ ਇੱਕ ਵਧੀ ਰੀਤ ਹੈ, ਉਹ ਬਚਦੀ ਹੋਈ ਤ੍ਰੇਮੇ ਮੁਸਲਸਲ ਵੇਣ ਕਰੇਂਦੀ ਰਹਿ ਗਈ ਹੈ, ਮਰਸੀਆ ਆਦੀ ਰਹਿ ਗਈ ਹੈ। ਇਹ ਗੱਲੋਂ ਹੁਸੈਨ ਦਾ ਗਮ ਵੀ ਇਹ ਵਸੂ ਨੇ ਸਭ ਤੋਂ ਢੇਰ ਸੁਹਾਏ ਕਿ ਜੋ ਸਿਤਮ ਕਰਬਲਾ ਵਿੱਚ ਨਬੀ ਦੇ ਲੋਹਤਰੇ ਨਾਲ ਥਿਆ ਹਾ, ਇੱਥਾਂ ਸੇਮ ਉਹ ਸਿਤਮ ਥਾ, ਇਹ ਵਾਸਤੇ ਇਹ ਵਸੂ ਨੇ ਉਹ ਕੋ ਆਪਣੇ ਗਮ ਵਿੱਚੋਂ ਦੇਖ ਕੇ ਸੁਹਾਏ। ਜੇ ਕੋ ਇਕਬਾਲ ਸੋਕੜੀ ਦੇ ਅੱਠਵੇਂ ਅਸਮਾਨ ਦੇ ਨਜ਼ਮੇ ਦੀ ਉਹ ਤੰਦੀਰ ਜਿਹਦੇ ਵਿੱਚ ਉਹਨੇ ਇੱਕ ਨਜ਼ਮ ਸਾਡੇ ਸੋਹਣੇ ਦੋਸਤ ਮੁਰਸ਼ਿਦ ਫਾਰੂਕ ਮਹਾਰਾਮ ਨੇ ਸੁਣਵਾਈ, ਉਹ ਨਜ਼ਮਾ ਬਿਲਕੁਲ ਹਯਾਤੀ ਇਤਬਾਰ ਨਾਲ ਵੀ, ਆਪਣੇ ਫਿਕਰੀ ਮਾਰੂਜ ਦੇ ਇਤਬਾਰ ਨਾਲ ਵੀ, ਜਿਹੜੇ ਅਦਬ ਦੇ ਤਾਲੇ ਬਿਲ ਮੈਂ ਅਗਰ ਉਹਨੇ ਬਾਕਾਇਦਾ ਪੜ੍ਹ ਕੇ ਲਿਖਾ ਹੋਵੇ, ਉਹ ਤੁਹਾਨੂੰ ਬਿਲਕੁਲ ਬੇਜਹਾਨ ਵਿੱਚੋਂ ਖਿੰਨ ਕੇ ਅਲਵੇ ਜਾਣ। ਲੇਕਿਨ ਜ਼ਰੂਰਤ ਹੀ ਅਮਰ ਦੀ ਹੈ ਕਿ ਅਸਾਂ ਅਦਬ ਦੇ ਤਾਲੇ ਬਿਲ ਦੇ ਤੌਰ ਤੇ ਉਹਨੇ ਨਜ਼ਮੇ ਕੋ ਪੜ੍ਹ ਲਿਖੇ ਸੇ, ਉਹਨੇ ਨਾਲ ਗਾਲ ਕਰ ਦਿੱਤੀ ਸੀ, ਉਹਨੇ ਨਾਲ ਮਕਾਲਮਾ ਕਰ ਦਿੱਤੇ ਸੇ। ਸੋ ਤੁਹਾਡੇ ਪੰਜਕਿਆਂ ਹਨ, ਅਸਾਂ ਖੁਸ਼ ਹਾਂ ਸੇ ਕਿ ਆਨੰਦ ਕਿਆ ਹੁੰਦੇ, ਇਤਮਿਨਾਨ ਕਿਆ ਹੁੰਦੇ, ਅਜੋਕੀ ਆਲਮੀ ਵਸੂ ਵਿੱਚ ਜਿਹੜਾ ਕੁਝ ਸਰਮਾਇਆਦਾਰ ਦੁਨੀਆਂ ਨੇ ਕੀਤੇ ਕਿ ਤੁਹਾਡੇ ਅੰਦਰ ਇੱਕ ਅਚਵੀ, ਇੱਕ ਬੇਚੈਨੀ ਔਰ ਇੱਕ ਲੋਕ ਪੈਦਾ ਕੀਤੇ ਨੇ, ਵੱਡੇ ਵੱਡੇ ਹੋਲਡਿੰਗ ਸਾਈਨ ਲਾ ਦਿੱਤੇ ਨੇ, ਟੀਵੀ ਦੇ ਉੱਤੇ ਕਮਰਸ਼ਲ ਲਿਖਾ ਦਿੱਤੇ ਨੇ,